سلسلة المراجعة اللي خصناها المادة الفرنسية مستوى الأولى بكالوريا في درس لي فيغور دو ستيل. هاد الفيديو غادي نحاولو نشوفو بعض التمارين دي زيكزارسيس كوريجي اللي نطبقو فيهم الدرس اللي شفناه في الفيديو السابق ديال لي فيغور دو ستيل. على بركة الله نبداو ببعض الأمثلة. المثال الأول: Tes yeux sont noirs comme du charbon. نحاولو نفكو هاد ليكزومبل باش نعرفو اش من فيغور دو ستيل اللي عندنا tes yeux، عندنا du charbon، عندنا comme. Trois éléments. Tes yeux, c'est le comparé. Du charbon, c'est le comparant. Comme, c'est l'outil de comparaison. Donc هاد trois éléments فين كنلقاوهم في اش من فيغور دو ستيل؟ كنلقاوهم figure de style la comparaison. Tes yeux sont noirs comme du charbon. C'est une comparaison. D'accord? Deuxième exemple آخر. Elle est décédée. هاد la phrase هادي elle est décédée شنو نقدروا نفهموا منها؟ Elle est morte. Donc l'idée c'est elle est morte ولكن la phrase elle est décédée. Donc هنا حاولنا نقصوا من الحده ديال ليدي ديال الفكره باش بوغ ايفيتي لو شوك. دونك كانت في الاول تقدر تقول إلي مور ولكن داك لو شوك ديال لا مور نقصنا منه، نحاولوا نقصوا منه كنقولوا إلي ديسيدي. دونك هنايا لا فيغور دو ستيل اللي كنستعملوا فيها هاد لا ميثود ديال اون اتينيو ليكسبرسيون بوغ ايفيتي لو شوك ديال لا بيرسون اللي حنا كنهضروا معاه سي لوفيميزم. غادي نرجعوا للفيديو السابق اللي شفنا فيه لي فيغور دو ستيل ونشوفوا داكشي باغ ديفينيسيون. La définition de l'euphémisme, elle permet d'atténuer l'expression pour éviter le choc. D'accord? Exemple آخر, ce n'est pas gentil. شنو نقدروا نفهموا من هذا l'exemple? Ce n'est pas gentil. نقدروا نفهموا منه أن l'interlocuteur il utilise une méthode de dire moins pour faire entendre plus. كيقول لك داك ce n'est pas gentil. ولكن شنو باغي يقصد هو من هاد ليكسبرسيون؟ باغي يقصد بان سي ميشون ولكن ما قالكش هكذا سي ميشون مي ce n'est pas gentil. Donc on utilise une méthode de dire moins pour faire entendre plus. هذه لا ديفينيسيون ديالاش شفناها في الفيديو اللي قبل. سي لا ديفينيسيون دو لا ليتود. Ce n'est pas gentil. C'est une litote. D'accord? Deuxième exemple آخر. Ton cœur est un coffre noir. Un coffre-fort, désolé. Ton cœur est un coffre-fort. نحاولوا نفكوا هاد l'expression باش نفهموا اش من فيغور دو ستيل عندنا. عندنا هنا ton cœur وعندنا un coffre-fort. Deux éléments. نقدروا نقولوا في expression أخرى ton cœur est comme un coffre-fort. ولكن تما ملي غنستعملو كوم غتكون سيت اون كومباريزون. هنا ما استعملناش كوم. شنو قلنا في لا ديفينيسيون ديال لي فيغور دو ستيل انه ملي ما كنستعملوش لوتي دو كومباريزون كيكون عندنا واحد لا كومباريزون ولكن سون اوتي دو كومباريزون سيت اون métaphore. Ton cœur est un coffre-fort. Ton cœur c'est le comparé. Coffre-fort c'est le comparant. Mais ما عندناش لوتي دو كومباريزون اللي هي كوم او لا بلوس كو او لا موان كو او لا انسي كو. ما عندناش داك لوتي. دونك سي اون ميتافور. اللي من بعد je vais mourir de soif. دونك هاد لا فراز نورمالمون نقدروا نقولوا جي soif. ليدي اللي غنفهموا من هاد لا فراز هي جي soif. انا عطشان. ولكن استعملنا واحد فيغور دو ستيل je vais mourir de soif باش نوصلوا واحد الفكره. هاد je vais mourir منين زدناها في لا فراز عطاتنا واحد une sorte d'exagération يعني مبالغه في الفكره
باش تبين الحدة ديال العطش اللي فيك. Je vais mourir de soif. L'exagération فين قلنا كنستعملوها في l'hyperbole. L'hyperbole, c'est une sorte d'exagération. عفوا. D'accord? Je vais mourir de soif. C'est une hyperbole. Deuxième l'exemple آخر. Une obscure clarté. Une obscure clarté. ظلمة مشعة ولا واضحة ولا بحال هكذا. دونك عندنا obscure وعندنا clarté. جوج ديال لي مو اولا ديال لي زيكسبرسيون لي غراماتيكالمون متشابهين، ولكن لو سونس لوبسكور هي من الظلمة من الظلام، وكلارتي هي من الإنارة ومن الضوء. دونك في لو سونس ديالهم في المعنى مختلفين تماما، ولكن غراماتيكالمون ils sont unis. Non, deux termes unis grammaticalement, mais opposés dans le sens. شنو كيعطينا هذا؟ C'est une oxymore. L'oxymore, c'est l'utilisation de deux termes unis grammaticalement, opposés dans le sens. D'accord? Un exemple آخر. Le soir, Paris s'habille d'un ruban de lumière. Le soir, Paris, Medina, une ville, s'habille d'un ruban de lumière. Normalement, une ville, ما نقدروش نقولوا صبي كتلبس، لأن مدينة راه ماشي كتلبس، حيت ماشي اون بيرسون. دونك هاد صبي سي ان تري دو بيرسون، يعني هذا تشبيه لواحد الإنسان. دونك ملي كنشبهو اون شوز أولا اون ايدي لواحد الصفة اللي كاينة في إنسان في شخص، شنو كنستعملو هنا شنو من فيغور دو ستيل؟ سي لا بيرسونيفيكاسيون. Le soir, Paris s'habille d'un ruban de lumière. C'est une personnification. عطينا الباري واحد الصفة ديال واحد لا بيرسون. Autre exemple, ma mère me tuera si je ne travaille pas. Ma mère me tuera si je ne travaille pas. هاد l'expression كتعطينا واحد l'idée بأن sa mère ماشي غادي تقتلو فريمون، il va le tuer. Mais une sorte d'exagération. Il a ما دارش الخدمة ديالو، sa mère, elle va le tuer. Elle va le tuer. ولكن ماشي فريمون elle va le tuer. غتقتلو جريمة قتل. غير une sorte d'exagération. L'exagération شنو قلنا هي؟ C'est l'hyperbole. Donc, ma mère me tuera si je ne travaille pas. C'est une figure de style, l'hyperbole. D'accord؟ وكان هذا آخر مثال استعملنا في هذا الفيديو، وإن شاء الله الفيديو آخر ونزيدو دوطخ إكزومبل فيغور دو ستيل، حيت الفيغور دو ستيل كاينين بزاف، مي حنا حاولنا نركزو على اللي كيتحطو بزاف في الامتحان الجهوي ديال مادة الفرنسية. شكرا على المتابعة ديالكم، وما تنساوش أبوني باش يوصلكم دائما الجديد، وشكرا على المتابعة مرة أخرى، إلى فيديو آخر بإذن الله.